زرمبش۔ مرچی پشنبے، 2 دسمبر، سال 2021 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی انت۔ من آں حفصہ بلوچ۔ درستاں پیش سرحال۔ جاہو ءَ بلوچ جہدکار حاصل خان ءِ لوگ بانک روبینہ پاکستانی لشکر ءَ آوار جتگ، 24 اداراں پد یل داتگ۔ شال ءَ پہ بیگواہیں بلوچانی پد جنگ ءَ برجاہیں زہرشانی گدان ءَ 4512 روچ سرجم بیتگ۔ ماما قدیر ءَ گوشتگ کہ آمیدگسانی ساوڑگ ءَ زورگریں مہترہند ءِ بنیاد ءِ بدل کنگ ءِ توان نیست۔ پنجگور ءِ جاہمند بہروز دلاوری ءَ گوشتگ کہ منی برات پاکستانی لشکر ءَ دزگیر کنگ ءَ پد بیگواہ کرتگ۔ خضدار ءَ چہ پاکستانی لشکر ءِ آزارجاہاں ڈاکٹر صبیحہ ءِ برات شاہ میر 5 ماہ ءَ پد آجو بیتگ۔ بیگواہیں محمد عامر ءِ گوار ءَ پریس کانفرنس کرتگ ءُ گوشتگ کہ منی برات پولیس ءَ دزگیر کرتگ ءُ پدا چیریں ترامگیجانی دست ءَ داتگ۔ گوادر ءَ حق بدی ءِ زرمبشت ءِ سروک ءُ سرکار ءِ گپ ءُ ترانی پتر ءِ گون ءَ گپ ءُ تران آسر بیتگ۔ دیمتر ءِ کارانی بابت ءَ 2 دسمبر ءَ جار جنگ بیت۔ خضدار سیمسر ءِ بند کنگ ءِ بگیری ءَ تیل کشی گاڑیانی واہند ءُ ڈرائیوراں زہرشانی کرتگ۔ گوادر ءَ حق بدی ءِ زرمبشت ءِ پلہ مرزی ءَ گوادر ءِ باپاری پتر ءَ تاتک بند ہڑتال ءِ جار جتگ۔ چمن ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ احوالکار عبدالخالق اچکزئی ٹپی بیتگ۔ خضدار ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ عبدالسلام نامیں مردے بیران ءُ یکے ٹپی بیتگ۔ شال ءَ پولیس ءِ گاڑی ءِ سر ءَ سلاہ بنداں تیرگواری کرتگ، دو پولیس کارمند ٹپی بیتگ۔ گیشتریں ہالاں چہ کہور ءَ گوش بداریت۔ جاؤ چبی ءِ جاہمنند روبینہ درویش پاکستانی لشکر ءَ 25 نومبر ءَ دزگیر کرتگ ءُ 24 اداراں بندیگ کنگ ءَ پد یل داتگ۔ بانک روبینہ ءِ لوگ واجہ حاصل خان بلوچ راجی آجوئی ءِ زرمبشت ءِ کارکنے، پمشکا مچی سزا ءِ بنیاد ءَ پاکستانی لشکر ءَ آئی ءِ لوگ بانک دزگیر کرتگ ءُ ذہنی آزار داتگ ءُ نوں یل کنگ ءَ پد مدامی آئی ءَ دلسیاہ کنگ ءَ انت۔ پاکستانی لشکر راجی جہدکار حاصل خان ءِ کہول ءَ زور دئیگ ءَ انت کہ ہر پیم کنیت حاصل ءَ بیاریت، اے سلاہ ءَ چگل بدنت ءُ باجو بہ بیت، اگاں نا گس ءِ درستیں مردماں لشکری بنجل ءَ بندیگ کناں۔ شال ءَ پہ زورانسری بیگواہیں مردم ءُ شہیداں برجاہیں شدکشیں زہرشانی گدان ءَ 4512 روچ سرجم بیتگ۔ چارشنبے ءِ روچ ءَ چہ پنجگور ءَ سیاسی ءُ چاگردی کارکن رحمت، نور احمد ءُ حمل گدان ءَ اتکگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ اے درگت ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوشتگ کہ انیگیں وہد ءَ ہمے گوشگ بئیگ ءَ انت کہ مزن آمیدگس وتواک انت ءُ سرکار ءِ چیردست نہ انت، بلے مزن آمیدگساں چشیں تاوان نیست کہ زورگریں مہترہند ءِ بنیاد ءَ بدل کرت بہ کن انت۔ ایشی ءَ ابید لہتیں مردم پہ وتی حقانی گرگ ءَ آمیدگساں رو انت۔ مردماں چہ آمیدگساں یک اوستے ہست ات کہ جنرل مشرف ءِ زوراکی ءِ بگیری ءَ پاد اتک انت، بلے اے اوست زوت آسر بوت۔ آئی ءَ گوشتگ کہ اے آمیدگسانی نابودی ءُ ایشانی نوآبادیاتی مہترہند ءِ بنیاد ءِ پہازگ ءِ ثابت کنگ ءَ پاکستانی آمیدگساں بیگواہیں مردمانی کہول ہم شت انت ءُ وہد ءَ پدر کرت کہ بلوچ راج چہ پاکستانی آمیدگساں ناامیتی ءُ بدبینی بے سہی نادلگوشی یے نہ انت، بلکیں سکیں دلپدردیں ہیلکاری یے آسر انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ اے راستی یے کہ چہ کتابی زانش ءَ گیش مردم چہ ہیلکاری ءَ دربارت ءُ بلوچ راج ءِ مارشت ءُ بے بیسہی ءِ درشانانی رد کپگ ءِ آسر نہ انت، بلکیں بلوچ راج ءِ اگبال ءُ دل ءَ درد داروکیں ٹاپار جنوکاں آ وہد ءَ ہم ہشکیں ٹاپار جنگ ءَ اتنت، وہدے پیشیگیں زوراک پرویز مشرف پاکستانی گوستانک ءِ درستاں مستریں لشکری کاروائیاں کنگ ءُ بلوچ بچاں بیگواہ کنگ ءُ ژانگولیں لاشاں چگل دئیگ ءَ ات۔ پنجگور ءَ 30 نومبر 2021 ءَ دزگیر کنگ ءَ پد بیگواہ کنگ بیتگیں بہروز دلاوری ءِ برات بہزاد دلاوری ءَ گوشتگ کہ منی برات بہزاد دلاوری پاکستانی لشکر ءَ چہ چتکان ایف سی ءِ بنجل ءِ دیم ءَ چہ گاڑی ءَ ایر کرتگ ءُ آوار جتگ ءُ داں 5 روچ ءَ ایف سی ءِ بنجل ءَ چیریں ترامگیجانی دست ءَ بیتگ ءُ مارا ہمے گوشگ بیتگ کہ ما جست ءُ پرس کرتگ، بے میار انت۔ 5 روچ ءَ پد یلہ کنگ بیتگ، بلے درآہگ ءِ وہد ءَ پدا چہ بنجل ءِ دپ ءَ آوار جنگ بیتگ۔ بہزاد نودربرے وتی سی ایس ایس ءِ تیاری کنگ ءَ بیتگ کہ بیگواہی ءِ آماچ کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرکاری ترامگیج وتی رہبند ءِ پاسداری ءُ نہ کہ وتی جوڑ کرتگیں کانود ءِ شرپ ءَ کن انت۔ بہزاد ءَ چہ مزن آمیدگس ءُ چہ کلیں سرکاری ترامگیجاں دزبندی کرتگ کہ اگاں منی برات ءَ میارے ہست گڑا آ آمیدگس ءَ پیش کنگ بہ بیت۔ من گوں کلیں مردمی اگبالانی ترامگیجاں ءُ گلاں دزبندی کناں کہ پہ منی برات ءِ آجوئی ءَ توار چست بہ کن انت۔ خضدار ءَ بیگواہ کنگ بیتگیں ڈاکٹر صبیحہ ءِ برات شاہ میر چہ پاکستانی لشکر ءِ آزارجاہاں آجو بیتگ۔ شاہ میر 19 جون 2021 ءَ چہ انجینئرنگ زانشجاہ خضدار ءَ پاکستانی لشکر ءَ گوں دگہ چار مردماں آوار جتگ ءُ پدا بیگواہ کرتگ ات۔ آجو بیتگیں شاہ میر بساک ءِ سرکماش ڈاکٹر صبیحہ ءِ برات انت۔ شاہ میر ءِ ہواری ءَ آوار جنگ بیتگیں آدگہ مردم پیسرا یلہ کنگ بیتگ اتنت ءُ شاہ میر 1 دسمبر ءَ چہ خضدار ءَ یلہ کنگ بیتگ۔ شال ءَ بیگواہ کنگ بیتگیں محمد عامر ءِ محمد اکبر ءِ گہار نازیہ اکبر ءَ شال پریس کلب ءَ پریس کانفرنس کرتگ ءُ گوشتگ کہ منی برات محمد عامر 23 نومبر ءِ شپ ءَ چہ گڈانی پٹرول پمپ حب ءَ پولیس کارمنداں منی برات دزگیر کنگ ءَ پد چیریں ترامگیجانی دست ءَ داتگ، انگت بیگواہ انت۔ اگاں منی برات ءَ میارے ہست گڑا پولیس ءَ ابید ارزی ءَ پرچا دزگیر کرتگ؟ پریس کانفرنس ءِ وہد ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ ہم ساڑی بیتگ۔ نازیہ اکبر ءَ گوشتگ کہ آواران ءِ دمگ ءِ نگیگیں جنگی جاور ءُ مئے گسانی ماندارگ ءِ سوب ءَ ما سال 2015 ءَ لڈ ءُ بار کرتگ ءُ حب ءَ اتکگیں۔ داں ادا پہ وانگ ءُ روزگار ءَ گہتر انت، بلے ادا ہم مئے برات زورانسری بیگواہ کنگ بیتگ۔ چونیں میارے چی منی برات ءَ سرزد بیتگ کہ چیریں ترامگیجانی کارمنداں آوار جتگ ءُ برتگ؟ اگاں منی برات میار بار انت گڑا پرچا آمیدگس ءَ پیش کنگ نہ بیت؟ آئی ءَ گوشتگ کہ منی برات ءِ زورانسری بیگواہ کنگ تیوک ءَ آئی ءِ بیگواہی نہ انت، بلکیں مئے سرجمیں کہول ءِ مالی کوش انت، چیا کہ منی برات ءَ نادراہی ءَ ابید مالی تنگدستی ءِ سوب ءَ پہ مزدوری کنگ ءَ لاچار بیتگ، بلے آئی ءِ آوار جنگ ءَ ما مالی ءُ جانی ءُ ذہنی پریشانی ءِ آماچ ایں۔ گوادر ءَ حق بدیت زرمبشت ءِ نندانک ءَ 17 روچ انت کہ برجاہ انت ءُ بلوچستان ءِ وتگڑیں سرکار ءُ نندانک ءِ مردمانی میان ءَ گپ ءُ تران آسر بیتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوں سرکاری گپ ءُ ترانی پتر ءِ گون ءَ گپ ءُ تران کنگ ءَ پد گوں نندانک ءِ مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ کوسٹ گارڈ ءِ نیمگ ءَ دستیگ کنگ بیتگیں گاڑی ءُ لانچ یلہ بنت ءُ ایشی ءِ ذمہ واری ظہور بلیدئی ءَ زرتگ۔ آئی ءَ گوشتگ کہ 2 دسمبر ءَ مکران شاہدگ ءِ سرا پیشیگیں شوربندی ءِ بنیاد ءَ زہرشانی کنگ بیت ءُ باندا گوں درستیں مردمانی شور ءَ سوڑگ کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءَ سیمسر ءِ جیڑہ ءِ بابت ءَ 7 روچ لوٹتگ کہ داں 7 روچ ءَ درستیں جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت۔ آئی ءَ گوشتگ کہ ما سرکار ءَ کڈن کنیں کہ اگاں مئے یک مردمے ادارہاں آوار جت گڑا بزاں مئے میان ءَ بیتگیں مسام ہلاس انت۔ آئی ءَ درستیں مردمانی جرات ءُ جپاکشی دروت ندر کرتگ انت ءُ گوشتگ کہ گڈی سوڑگ شمئے درستیں مردمانی ہواری ءَ کنگ بیت۔ خضدار ءَ گوستگیں روچ ءَ تیل کشیں زمباد گاڑیانی واہند ءُ ڈرائیوراں سیمسر ءِ بند کنگ ءُ ٹوکن سسٹم ءِ بگیری ءَ زہرشانی کرتگ ءُ اوگام جتگ ءُ گوشتگ کہ سیمسر ءَ روگ ءُ براہوئی ءُ بلوچی زبان ءَ گپ جنوکیں بلوچانی میان ءَ جنگے بندات کنگ بیتگ کہ اے دژمن ءِ یک پندلے ءُ براہوئی ہنداں پنجگوری گاڑیانی دارگ ءِ جار جنگ بیتگ۔ آل زمباد ایسوسی ایشن ءِ سروک بشیر احمد مینگل ءُ ولی محمد زہری ءَ خضدار پریس کلب ءِ دیما تران کنان ءَ گوشتگ کہ لہتیں ماہ بیت ایران ءِ سیمسر پہ لس گاڑی ءَ بند کنگ ءُ ٹوکن دئیگ بیتگ انت۔ چہ ایشی ءَ خضدار ءَ ہوار جتا جتائیں دمگانی گاڑیاں ٹوکن دئیگ بیتگ، بلے گوستگیں ہپتگ ءَ خضدار، سوراب، بیلہ ءُ مستونگ ءِ گاڑی سیمسر ءَ روگ ءَ نیشتگ انت ءُ اے ہم گوشگ بیتگ کہ سیمسر ءَ تیوک ءَ پنجگور ءُ پروم ءِ گاڑی شت کن انت، آدگہ دمگانی گاڑیاں توری ٹوکن بہ بیت ہم موکل نیست۔ ما ہمے گوشگ لوٹ ایں کہ ما زاناں بلوچستان ءِ بچ نہ ایں، ما نیزگار نہ ایں، گڑا مارا پرچا ہلاریں روزگار کنگ ءِ حق نیست؟ آئی ءَ گوشتگ کہ ہمایاں وتی جوڑ کرتگیں کرتگیں راہبند ءِ حساب ءَ خضدار ءِ گاڑیاناں ٹوکن داتگ ءُ 6 7 ماہ بیت کہ ہمے ٹوکن ءِ سرا گاڑی سیمسر ءَ شتگ ءُ اتکگ انت، بلے نوں اناگت ءَ ہمے براہوئی ءُ بلوچ ءِ پرک ءِ آرگ مئے گاڑیاں سیمسر ءَ روگ ءَ نیلگ ءُ ہورکی ءَ واتر دیم دئیگ بئیگ ءَ انت۔ مارا بژنی انت کہ مئے واکدار اے ناحقی ءِ بگیری ءَ پرچا بے توار انت۔ آئی ءَ گوشتگ کہ کم چہ کم ایم پی اے خضدار یونس عزیز زہری ءَ وتی کرد ءَ پیلو بہ کنت۔ اگاں مئے واکدار مارا نوکری دات کرت نہ کن انت، مئے روزگار ءِ پاسداری ءَ وَ بہ کنت۔ ما دگہ کجا بہ رویں؟ اے زوراکی ءِ بگیری ءَ ما لاچار ایں کہ دگ ءَ بند بہ کنیں ءُ پنجگور ءُ سیمسر ءَ آیوکیں گاڑیاں آہگ ءَ میلیں۔ زہرشانی ءَ صاحب خان زہری، خان جان شیعک، حاصل خان محمد زہی، محمد مراد زہری، عبدالستار ءُ دگہ بازیں مردم ہوار بیتگ۔ آہاں پلے کارڈ چست کرتگ ءُ اوگام جتگ۔ پلے کارڈانی سرا جتاہیں اوگام نبشتہ بیتگ۔ ایم پی اے خضدار بست کن، پنجگور واکدارانی زوراکی ءَ ایر جنیں ءُ براہوئی ءُ بلوچ ءِ میڑینگ ءِ پندل ءَ ایر جنیں نبشتہ بیتگ۔ گوادر ءَ حق بدیت زرمبشت ءِ پلہ مرزی ءَ گوادر ءِ باپاری پتر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ پنچ شنبے ءِ روچ ءَ 2 دسمبر 2021 ءَ تہتگ بند ہڑتال ءِ جار جتگ ءُ گوشتگ کہ گوں گوادر ءِ درستیں دکاندار ءُ باپاریاں دزبندی کنیں کہ 2 دسمبر ءِ سرجمیں روچ ءَ وتی دکان ءُ باپاری بنجاہاں بند بہ کن ات۔ گوستگیں روچ ءَ چمن ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ احوالکار عبدالخالق اچکزہی ٹپی بیتگ، پہ درمان کنگ ءَ شال ءَ برگ بیتگ۔ خضدار ءِ باجوڑی دوراہی ءَ گوستگیں شپ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ عبدالسلام غلامانی بیران ءُ شبیر احمد نتوانی ٹپی بیتگ۔ شال ءَ سمنگلی دگ ءَ بورڈ کارگس ءِ نزیک ءَ پجار نہ بیتگیں سلاہ بنداں پولیس ءِ گاڑی ءِ سرا تیرگواری کرتگ ءُ چہ ایشی ءَ حوالدار برہان الدین ءَ ہوار دو مردم ٹپی بیتگ، پہ درمان کنگ ءَ نادراہ جاہ ءَ برگ بیتگ انت۔ پولیس ایس ایچ او ءِ ردا سلاہ بند پرپٹے ءَ سوار بیتگ انت ءُ پولیس ءَ کش ءُ گور ءِ راہ ءُ در بند کرتگ انت ءُ پٹ ءُ پول بندات کرتگ۔ داں گڈی ہال ءَ کس دزگیر کنگ نہ بیتگ۔ یوکرین ءِ دری کارانی وزیر کولیبان ءَ گوں نیٹو ءِ سپارتکاراں گند ءُ نند ءِ وہد ءَ زور داتگ ءُ گوشتگ کہ نیٹو روس ءَ کڈن بہ کنت کہ آ مئے ڈیھ ءِ سرا ارش مہ کنت۔ اوگانستان ءَ طالبان ءِ سرکار ءِ آہگ ءَ پد ہما ڈیھاں کہ وتی سپارت جاہ بند کرتگ ءُ شتگ اتنت ءُ آ درستیں ڈیھ واہگدار انت کہ پدا کابل ءَ بیاینت ءُ وتی سپارت جاہاں پچ بہ کن انت۔ ہندوستان ہم ماں کابل ءَ وتی سپارت جاہ ءِ پچ کنگ ءِ بابت ءَ جیڑگ ءَ انت۔ آکسفورڈ زانتجاہ ءَ 15 سالی نودربرے ءِ تیرگواری ءَ سے نودربر بیران ءُ یک استادے ءَ ہوار ہشت نودربر ٹپی بیتگ۔ یورپی یونین ءَ لوٹ کرتگ کہ چین مارا بیگواہیں ٹینس ءِ لیبی پینگ شوائی ءِ زندگ بئیگ ءِ منانک ءَ بدنت۔ برطانیہ ءِ چیریں ترامگیج ایم آئی 6 ءِ سروک رچرڈ مور ءَ گوشتگ کہ چین ءُ روس دیمترا پہ برطانیہ ءَ جنجال جوڑ بوت کن انت۔ چہ گوریچانی اپریکی ڈیھاں سعودی ءَ اتکگیں یک مردمے ءِ تہا اومیکرون ءِ نادراہی گندگ بیتگ۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشیں ہالاں مئے ویب سائٹ zrumbesh.com ءَ بچار ات۔